کھاوے جائز۔ فرمائے ݙوجھا کم ہے پنج نمازاں، تریجھا کم ماہ رمضان دے روزے، چوتھا کم رزق دی زکوٰۃ، پنجواں کم ہے حج بیت اللہ دا۔ پر رب ݙیوی عشق رسول اللہ دا، خدا دی قسم، اوہو حج بندے دا قبول کائنی جئیں وچ داخل عشق رسول کائنی۔ دعا منگ، اللہ ساکوں حج نصیب فرماوے، پر تیݙے میݙے پیر خواجہ غلام فرید والا حج نصیب۔ حضرت رکن الدین پیراروی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمیندن، میں سئیں دے کٹھے ڳیوم، اوالی مدینہ کنوں پئے لنگھدوں۔ فرمائنے کجھ پندھ ٹریوں، اساکوں مدینہ نظرے، مدنی دا روضہ مبارک نظرے، ول کھجاں آ ڳن، ول ٹریوں، ول روضہ نبی سئیں دا نظرے، ول کھجاں آ ڳن۔ دھاڑ نکل ڳئی ہے پیر فرید دی۔ آہدے سوہݨا، ایہا ریت سکھی ڈھولا کئیں تاں کنوں، ہݨ لک چھپ ٻاہندی میں تاں کنوں۔ فرمائنے جیڑھے ویلے اوالی مدینہ کنے ڳیوں، او لائیاں جیڑھیاں ہن، حضرت پیر فرید سئیں تلے والی ٹوپی لہا رکھیے، حضور نے اپݨا جبہ مبارک لہا رکھے، اتھائیں لائیں کنے لیٹڑیاں مریندے پن، اوہا ریت چا ہاں کوں ملیندے پن۔ میں آکھیم سوہݨا، کیہیں رنگ رچئی پئی؟ فرمائنے دل جھر جنگل دی باندی ہے، اتھ جھوک میݙے متراں دی ہے، بو صدق وفا دی آندی ہے، انہاں ساویاں سنھڑیاں لائیں تاں کنوں۔ مسلمانو، جݙاں ایجھے عشق والے مدینے ویندے ہن، لجپال نبی زیارت عاشقیں کوں کرویندے ہن۔ سبحان اللہ۔ خدا دی قسم، فرمائنے ݙو کم ہن، ایمان وی ہووے، نیک عملیں دا سامان وی ہووے، تے جیڑھے ایمان وی سینے وچ پیندن، نیک عمل وی کریندن، تعریفاں تاں ول نبی سئیں ٻیٹھے سݨیندن۔ صحابہ کرام دا مجمع لڳا ہویا ہے، حضور کریم جلوہ فگاں ہن۔ حضور سئیں ٻیٹھے فرمیندن، میݙے غلامو، اے بخاری شریف دی حدیث ہے، جیڑھی تہاݙے سامݨے پیا بیان کرینداں، لیکن یارو چس نہیں آندی جو سبحان اللہ حضور دے عاشق تھی تے نہ ویکھیندے۔ ٹھر تے، ٹھر تے سبحان اللہ کرو۔ میݙے نبی سئیں دے رنگے ہوئے انداز تاں کرو، او کتنی مجمع باکمال ہوسے، جتھاں وعظ کرݨ والا آمنہ بی بی the لال ہوسے، وعظ سݨݨ والا حضرت ابوبکر صدیق، عمر، عثمان، علی تے بلال ہوسے، اتھاں رحمت وساوݨ والا میݙا رب ذوالجلال ہوسے۔ میݙے آقا کریم فرمیندے ٻیٹھن، میݙے غلامو، ترئے یار ہن، ترئی دے ترئی نیکوکار ہن، ہک ٻئے دے وفادار ہن۔ فرمائنے ہک موقع رل تے سفر ویندے کریندن، اچانک جو بارش آئی ہے، آکھن یارو ہݨ ٹر نسے سڳدے، کݙہیں ڄل نسے سڳدے، حالی لک ٻہوں کتھائیں، بارش رکسے تے ول ٹرسوں۔ فرمائنے ہک غار اچ ونڄ لکن، پر مسلمانو، جݙاں اے غار اچ ونڄ تے ٻیٹھن، تقدیر جو مہربان تھئی اے، پہاڑ دی چوٹی کنوں ہک چھپ پہاڑ دی رڑھدی آئی اے، جیڑھی پہاڑ دے اتوں پڑ بݨ ڳئی اے، بند تھی ڳئی اے۔ جتی انہیں زور لایا، ککھ وی انہیں کنوں بݨݨ اچ نہ آیا، پتھر تاں مڑی ہلݨ اچ نہ آیا۔ یارو، جیندی جاڳدی قبر کنوں خدا بچاوے۔ سرکار فرمیندن، اچانک موت کنوں پناہ منگی کر۔ یا رسول اللہ کیوں؟ فرمائے نے، نہ توں کلمے دا نعرہ لا سڳیں، نہ رٹھا یار منا سڳیں، نہ وصیت فرما سڳیں۔ نہ، نہ، اللہ سئیں کوں آکھ، اللہ سئیاں، میکوں موت جݙاں ݙیواویں، پہلے رل وسدے تاں راضی کراویں۔ میݙا کریما، میکوں کلمہ نصیب فرماویں، خاتمہ ای میݙا ایمان تے فرماویں۔ فرمائے نے، ہݨ جیں ویلے ترئی دے ترئی غار دے وچ بند تھی ڳئن، ہݨ نکل نی سڳدے۔ ہک ٻئے کوں آہدن، یارو نکلݨ مشکل ہے۔ اساݙے نبی فرمایا ہا، او غلامو، جݙاں تہاݙے اتے مصیبت دا وبال ہوسے، پکڑݨا تہاکوں نیک اعمال ہوسے۔ و یارو، ٻیا جیندے کیا کوئی نہیں، یارو، جے اگر کوئی قسمت وچ کوئی نیکی کیتی ہووے، اڄ رب دی بارگاہ وچ پیش کرو، رب کرم فرماوے۔ ہک ٻولیندے، ہک الیندے، آہدے یارا، ٻیاں تاں نیکیاں کوئی نہیں، ہک نیکی ہے، میں ہک ہمسائی تے عاشق تھی ڳیوم، مدت تک اوکوں غلط راہ ݙکھیندا ریہم، غلط پاسے سݙیندا ریہم، میکوں موقع نہ ملدا ہا۔ ہک ݙینہہ میں اٹکل نال اوکوں پھسایا، جݙاں دریا دروازے بند کر نیڑے اوندے میں آیا، میݙے نماݨیاں اکھیں تکیندی اے، آہدی اے، سئیاں، ہݨ میں تیں کنوں چل نی سڳدی، ٻئے پاسے ݙے ڄل نی سڳدی، لیکن ڳالھ کرݨ جوڳی ہاں۔ سارے دروازے بند کیتے نی، ہک دروازہ تاں بند کائنی کیتا۔ واہ واہ۔ اوں آکھے، بختیں آلی اے ݙیکھ، دریاں بند کیتم، دروازے بند کیتم، روشن دان بند کیتم۔ رو تے آہدی اے، سئیاں، ایݙے ݙٹھی، ایݙے ݙٹھی، ایݙے ݙٹھی، پر ایݙے تاں کائنوی ݙٹھا۔ آہدے، میݙا کریم ربا، جݙاں اوں انگل اٹھائی اے، میکوں ذات رب دی یاد آئی اے۔ چھوڑ عورت کوں، میں ٻاہر دھوکڑی لئی اے۔ میݙا کریما، جے تیݙے خوف اچ بھنا ہم، اوہا نیکی قبول ہووے، ول منت لا چا، اساکوں ہیں قبر کنوں بچا چا۔ سرکار فرمیندن، جݙاں ݙوجھے پہلے ڳالھ مکائی اے، جھپ تھوڑی جیہی ہٹ ڳئی اے، روشنی آوݨ شروع تھئی اے۔ یارو، اے سرکار کیوں اے نیک عمل ٻیٹھے ݙسیندے ہن؟ ایں واسطے، او میݙا امتی آ، توں ہی پہلے نیکیاں کر کھڑ، متاں کݙہیں اوکھا ویلا آوے۔ لیکن جیندی تعریف سرکار ٻیٹھے کریندے ہن، قربان ونڄاں، او اتر اچ نیکیاں کر کھڑیندے ہن۔ سرکار فرمیندن، ول ݙوجھے کوں آکھے نے، ادا رب کرم کریندا پئے، چھٹکارا ݙیندا پئے، پر حالی نکلݨ دے کوئن سے۔ یار، جے توں کوئی نیکی کیتی ہووی، رب دی بارگاہ وچ پیش کر۔ آہدے، یارو، ٻیاں نیکیاں تاں میں کنوں کائنی تھیاں، پر رب میکوں زمیندار بݨایا ہا، رب میکوں ڈھڳ رقبہ ݙیوایا ہا، میں ہک نوکر کھڑایا ہا۔ میں آکھیوم، بختیں والا، اے زمین ای میݙی، ݙاند ای میݙے، بج وی میݙا، ہل وی میݙے، توں رہیندا رہ، آبادی بݨیندا رہ۔ جݙاں میں بار ونڈیساں، ہر مݨ دے پچھوں 5 سیر میں تیکوں ݙیساں۔ آہدے، سوہݨا، جݙاں میں او بار ونڈایوم، ہر ہر مݨ دے پچھوں 5، 5 سیر کڈھیندا آیوم، پر میݙے نال رس ڳیا۔ آکھیوس، میاں، میکوں 7 سیر آکھے ہانی، 5 سیر میں نہ گھنساں، میں وی تاں امیر ہم، آکڑ تاں میکوں وی ہئی۔ میں آکھیم، ڳالھ سݨ، گھنیں تاں ایہے 5 سیر نی، نہ گھنیں، ونڄ آکھ جینکوں ونڄ آکھ۔ آہدے، او کوڑیج تے رس تے میں کنوں مکلایا، ول ولدا نہ آیا، پر ربا، میکوں تیݙے پیشی والے ݙینہہ ݙرایا۔ آکھیم، کریم، اڄ تاں میں ایندی مݙی کھاوساں، ول جݙاں رب دے سامݨے آوساں، ول کیا منہ ݙکھیساں، کیویں چھٹکارا پیساں؟ آہدے ربا، میکوں تیݙی پیشی ݙرایا، میں اوندے داݨے کوں پلی وچ سانبھ کھڑایا۔ جݙاں ول ولدا موسم آیا، میں ہک چنڈ وچ رہایا، رب جو رنگ لایا۔ ہݨ تاں کئی پڑے پیا، بݨ کئی مݨ ڳئے، اوندے وچوں